سرکار نے ایک فرمان فرمایا جڑا میں پیادہ کہ میں ایک اہم چیز بھی پیش کر رہا ہوں، میں خود تیار گیا، میں اپنی باقی مختصر کر کے ساری گل وہ یہ ہے ایک دعا تعلیم فرمائی دور غیبت زمن میں شہنشاہ نے دعا تعلیم فرمائی، اون دعا دے بارے حکم فرمایا کہ جیڑا آدمی جیڑا شیعہ مومن 40 صبح این دعا کو مسلسل پڑھے، 40 صبح مسلسل این دعا کو تلاوت کرے، این دے معنی و مفاہیم کو سمجھ کے اے دعا کرے، تو اگر او خروج کنو پہلے بھی دنیا تو ٹوٹور ویسے تو شہنشاہ خود تشریف جنا گھننا سن ایک قبر بھی تو اٹھا کے اپنے انصار دے شامل کرنا دعا احد دنا دلال مختلف کتابات موجود، میں اندھا کیونکہ عربی چاہی تو او پڑھن واسطے تھوڑا جہا تکلیف تھی نیے بھی عربی عبارت کے وہ وغیرہ، میں سوچا بھی اون دعا دا میں ترجمہ سرے کیے چکر تے لکھائی نظم سوا عربی دے تو سمجھ نہ دیو سی نا بھائی اللهم رب النور العظيم رب الكرسي الرفيع ورب البحر المسجور ومنزل التوراة والإنجيل والزبور ورب الظل والحرور ومنزل القرآن العظيم ورب الملائكة المقربين والأنبياء والمرسلين ايه ملا پہلا حصہ اے نور عظیم دا رب خالق رب کرسی تے سجوایا ہے پرجوش سمندراں دا خالق تورات تے بھجوایا ہے زبور انجیل دے لہجے وچ تے اپنا آپ دسایا ہے دھپ چھاں وقت دے ول ڈھل وچ تے خود پروان چڑھایا ہے برب ذل ول حرور دھپ چھاں وقت دی ول ڈھل وچ تے خود پروان چڑھایا ہے قرآن عظیم وی تے گھلیا ملکوت تلے پر ولدا ہن جتنے وی نبی یا مرسل ہن تیرا نمک نعیمی کرتا ہے تیرا نمک نعیمی اللہم انی اسالوکا بے وجہ کل کریم و بے نور وجہ کل منیر و ملک کل قدیم یا حیو یا قیوم اسالوکا بے اسم کل لذی اشرکت بے السماوات والارضون و بے اسم کل لذی یسلہ بے الابلون والآخرون میں تے کو سوال کرے دا ہاں کہ جو ارحم ذات رحیم ہے توں رخ پاک دے نور دا واسطہ ہی کر کرم جو اصل کریم ہے توں ہی واسطہ روشن مکھڑے دا کہ جو صاحب ملک قدیم ہے توں حیو قیوم ہے ذات تیری خود خالق علم علیم ہے توں اون نام دا تے کو واسطہ ہے جائے ارض و سما چمکایا ہے اون نام دا واسطہ ہے جائے کل کتے کرم وسایا شاہین قبل کل حی
حیین و یا حیین بعد کل حیین و یا حیین حین لا حی و یا محی الموت و ممیت الاحیاء یا حی لا الہ الا انت اے او زندہ جل ہر زندہ تو پہلے ہا ات زندہ آہا ہر زندہ تو پہلے ہا ات زندہ ہا نہ واقف کوئی اجا زندگی تو تدا نور تدا تا بندہ ہا مارن تے جیوامن والا ہے تیرے کرم تسج رکھشندہ ہا تدا نور حیات تا موجب ہا جنا کچھ بھی نہ دا نندہ ہا تیری ذات سوا نہیں کوئی اللہ تیری ذات سوا معبود نہیں کونین دا خالق پاس تیرے ساری کوئی منزل مقصود نہیں خوشامد کیوں کی خوشامد جائز فخر ہے اعزاز ہے شرف ہے داتے پوچھڑ حلاوا صدا سبحان اللہ اللہ ہے کہ اللهم بلغ مولانا الامام الهادی المهدی القائم بامرک صلوات اللہ علیہ وعلی آبائہ الطاہرین علی جمیع المومنین والمومنات فی المشارق الارض ومغاربها وسہلها وجبلها وبرها وبحرها تو آنکھیں سدا خالق سادے وارث تئیں سدے لکھ صلوات سلام پہنچاتا سدا خالق سادے وارث تئیں سدے لکھ صلوات سلام پہنچا سدا وارث قائم امر چلی ہے ہادی کل ات اصل خدا تو طرف ہر ایک مومن دے صلوات انہاں تئی خود پوچھوا ہر مومن طرف ہر مومن دے ان جمیع المومنین جتنے بھی مومن ہیں بھاوے وسط ہے مشرق مغرب دا یا سہل جبل دا ہے وسطا بھاوے دشت پہاڑ وچ کوئی رہندا ہے اُتے سچے سلام وصول ہوون میرے وارث دی درگاہ دے وچ اے اک نیاز قبول ہوے خالق
جڑے نے مومنین دا تذکرہ کر گئے لو اودے بعد اپنے آپ کو مخاطب کر کے اپنی طرفو آکو میری والدہ والدی طرفوں ایسی صلوات پچا خالق خوب زینت عرش الہی دی کر او صلوات عطا خالق تعداد گنن جدی ہو مشکل ہوے تیری حق رضا خالق ہم عدد ہوے تیرے کلمیاں دی ایسی صلوات بسا خالق تیرا علم و کتاب بھی پر تھی وے سارے اتنے سجود سلام ہو من اے ساری چیزاں میں چاہدا میرے وارث پاک دے نام ہو میرے کفن لباس دی جا ہوے
ہاں متظرن کہ شاہرن صاحب مجردن کناتی میں کفن پوچھن دیکھتے این دوڑا میرے ہاتھ دے وچ تلوار ہووے تے سب تے میں لبیک آکھا میرا نیزہ آتش بار ہو پالن ہار آوے اعلام دین تے
سنت دا بن محکم پاک حصار آوے شل ہر دکھ تو محفوظ رہے کل بھر بھر دا پاک سنگار آوے تھر نکھیاں حسن دے نانے دیا ویڑے دا بخت بہار آوے نہیں کہیں کو غم تری گئے بدا ہے ہی گلدا ہر مانا کا
جابر دا سکی یو کرم چکر ہن غیبت دا گن جا سونا اے دنیا رب تو ترس گئی دیدار دی جھلک نکھا سونا